تو مئے شما دیما ہاں، اے حکومت ءِ پرفارمنس و حکومت ءِ ہرچی کہ آئی ءَ اسٹیپس زرتا، مئے خیال ءَ اے حکومت چاہے صوبائی بی یا چاہے وفاقی بی، پاکستان ءِ تاریخ ءِ غیر سنجیدہ ترین، پاکستان ءِ تاریخ ءِ توکا عوام دشمن ترین اور پاکستان ءِ تاریخ ءِ توکا مسخرہ باز ترین حکومت آں کہ آہانا مہلوک ءِ عوام ءِ جان و مال ءِ ہچ پرواہ نے، ہچ سوچ نے۔ ما شما اندازہ بجنن ءَ کہ اولی کیس اتکا 26 فروری ءَ من کرا۔ 26۔ 26 ءَ مرچی ما شما نشتگن ءَ اپریل ءِ 6 تاریخ۔ 7 تاریخ ءَ۔ تو ایشی ءَ ماہ ءُ 10 روچ ءَ۔ اولی بنیادی چیز کہ آ ریکوائر ءَ آ ڈاکٹرانی ہما حفاظتی کٹ ءَ، پی پی ای آئی ءَ گوشاں۔ پی پی ای اے واسطہ ضروری کہ ڈاکٹر پیشنٹ ءِ کرا رو، آ مکمل ہما اکوپمنٹ آئی ءَ را گورا بہ بی، تاکہ آئی ءِ جند پروٹیکٹڈ بہ بی۔ پیشنٹ ءَ دگہ وائرسے آئی ءَ را ملگی۔ او انو مئے شمئے مزنیں تقریباً 10، 15 ڈاکٹر، 15 ڈاکٹر کسی کہ انفیکٹڈ بوتگ۔ آ ہمے واسطہ انفیکٹڈ بوتگ کہ آ پیشنٹانی علاج شتگ۔ تو اے عوام دشمن حکومت ءِ، غیر سنجیدہ تریں حکومت ءِ دگہ مستریں مثال ما چی بدیاں کہ تنجنیں ماہ یا گیش گوستا آ ہمے پروٹیکٹیو کٹ ءَ دیگ ءَ تیار نہ ایں، جبکہ فلاحی ادارہ بازیں ہستاں، آہاں تربت ءِ توک اسپتال ءَ دات، مطلب فلاحی ادارہ دات کت کن، آ ارینج کت کت کن، آ منیج کت کت کن، بلے حکومت، پرچا حکومت ءِ پرائرٹی نیست، نیست۔ او کورونا ءِ نام ءِ سرا حکومت ءَ کروڑاں نہ بلکہ ارباں روپی کشتا چہ خزانہ۔ میڈیسن ءِ مد ءَ، پروٹیکٹیو ملازم تنخواہ سر مد ءَ، عوام، گونڈیں کسے ملازم طبقہانی چی تنخواہ کسے کاٹتا۔ بلے ما عملی اقدامات گراؤنڈ سر ہچی گندگ ءَ نہ۔ ما شما یک دو مثال دیں۔ مئے نمائندہ ہستے، آ 25 جولائی 2018 چہ بعد گار یا اسلام آباد ءَ، اللہ بزاں چونیں۔ آئی ءَ فون کتا یا روچی ہمیدا مئے ضلعی انتظامیہ را، ناظم و چی ڈی سی و کمشنر را فون کتا کہ شما مردم کہ راشن جمع کنگا ئے، اے راشن بہر مکنے، راشن جمع کنے، منا حال دیے، من وتی گوارا گوشی، منی گوار کہ راشن بہر کن مردم۔ مطلب، اے آئی ءِ مائنڈ اے۔ آ نزان کہ اے دگہ سیلاب نہ ایں، دگہ زلزلہ نہ ایں کہ مخلوق کسی کہ اولی اقدامات کسی راشن اے، اے بلے وبا اے، ایشی مسئلہ علاج اے۔ بلے آئی ءِ ذہن راشن ءِ تقسیم کنگ و فوٹو سیشن ءِ۔ و گوستگیں روچ ءَ ہمے نمائندہ صاحب ءَ کے سی ایس یک گروپے ہستے، واٹس ایپ گروپے، و تقریباً ہفتگے پیسر گپے۔ آئی ءَ اودا دا جست کو مردمانا کہ تربت ءِ اسپتال ءَ ٹیسٹنگ، ٹیسٹ بوگ ءَ، ٹیسٹ ہستے۔ مطلب، آ ہمینچو لا تعلقی چہ وتی علاقہ ءَ، چہ وتی علاقہ ءِ مسئلہ ءَ، ہمینچو لا علم ءَ، ہمینچو عدم دلچسپی ءِ شکار ءَ کہ آ صحیح نہ کہ تنجری تربت، تربت اسپتال کجا کنڈیشن ءَ، تربت مخلوق کجا کنڈیشن ءَ۔ تو ہمے سچویشن سیم صوبائی حکومت ءِ کہ جام صاحب نزاں کہ اے پی ڈی ایم ءِ کار نہ، اے بلائیں وبا یتکا، اے پی ڈی ایم ءِ کار نہ، پی ڈی ایم ءِ کار سیلابیا بی، طوفانیا بی، زلزلہ یا بی، ایشی مسئلہ حل اے ڈاکٹراں علاج اے۔ علاج تو نہ کنے، دنیا ءِ ارباں روپی زر کشگا ءَ، پی ڈی ایم ءَ کسے دیگا ءَ، پرچیزنگ ءِ نام ءِ سرا دنیا زراں شما کشگا ءَ، زر کجا روگا آخر؟ تنجر اے بلوچستان ءِ یک اسپتالے ءَ یک کٹے سر نہ بوتا۔ و ما سرپد بیں کہ زی ایشاں ڈاکٹر سب ما ہمیں گوشیں ماسک، پی پی ای کٹے، و زی کہ ایشاں ڈاکٹراں جتا۔ ایشان واجہ ہدا گپتا۔ وت اے ایشانی جام صاحب ءِ و جام صاحب ءِ حکومت ءِ عوام دشمن چہرہ مہلوک ءِ دیما پدر کنگ ءِ واسطہ ایشانی گوما اے مس مینج بوتا۔ حالانکہ ڈاکٹر دگہ خرابیں گپے نہ بوتگ۔ اگاں ڈاکٹر گوشتی مئے تنخواہ وجہ گیش کنے یا مارا مراحت بدیے، مرچی ما درست سنگت کہ نندوک ما درست ڈاکٹر مذمت کتگ۔ بلے ڈاکٹر بس گوشگا کہ مارا پروٹیکٹیو کٹ بدیے کہ ما یہ گورا بکناں، برواں پیشنٹ علاج بکناں۔ و اے مطالبہ ءِ پاداش ءَ ڈاکٹراں جنگ بی، تشدد نشانہ کنگ بی، او کیئر کنگ بی۔ او ما سرپد آں کہ ما، مئے مہلوک ادا سک انو یک، تو شے کہ بدیں سچویشن یا دچارے، او مہلوک ءِ کاروبار بندے، او مہلوک ءِ مزدوری طبقہ مردماں آہانی مزدوری بندے، او آہانی آ بالکل لوگ ءَ کسے نان شبینہ محتاج بوگا۔ او حکومت سیریس بہ بی، او اے مسئلہانی حل کنگ ءِ واسطہ سیریس اسٹیپ بزوری۔ او اگر نہ گڑا کسے کہ آل پارٹیز کیچ ءَ مجبور بی گوں وتی مہلوک ءَ عملداری بکن تو دگہ احتجاجی تحریک نیمگ ءَ بروت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔